ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں شاکر شجاع آبادی صاحب دا۔ سئیں لکھدن کہ کھول کتاب تے ݙس قاضی، اݙوں وقت نماز، اݙوں یار آ ڳئے۔ اݙوں پاک امام اذان ݙتی، اݙوں ݙیکھ تاں سہی دلدار آ ڳئے۔ اے ݙوہیں فرض عظیم جو ہن، میݙی سوچ توں پاݨی تار آ ڳئے۔ چل شاکر نماز قضا پڑھسوں، چل شاکر نماز قضا پڑھسوں، دیدار تاں کر دلدار آ ڳئے۔ ایندی فرمائش کیتی ہے ساکوں اسد خان بکھر توں۔ اسد خان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں سݨویسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیجیسو، ضرور پوری کریسوں۔